خضدار ءَ چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سرا لیویز ءِ چار ورنا شہید بوتگ۔ سلاہ بندیں مردماں شپ ءَ ارش کتگ، فورسز ءَ دمگ ءَ ملزمان ءِ تلاش بندات کتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں فورسز ءِ بھاری نفری رستہ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، تیوگیں قوم ءَ متحد بیان ءَ مقابلہ کتگ، مئے میڈیا ءَ بھارتی میڈیا ءَ شاندار جواب داتگ۔ آرمی چیف ءَ گوشتگ، میڈیا مئے فخرے، مئے میڈیا ءِ کرد ذمہ دارانہ بوتگ۔ مراگش ءَ معرکہ حق ءِ نیام ءَ وتی جان نذرانہ پیش کنوکیں شہداء ءَ خراج عقیدت پیش کنگ بیتگ۔ کروڑوں پاکستانی سجدہ ریز تھے، دعائیں مانگ رہے تھے۔ افواج پاکستان کے لیے، بری فوج کے لیے، فضائی فوج کے لیے، بحری فوج کے لیے اور آسمانوں کی طرف نگاہیں اٹھا کر اس رب ذوالجلال جس کے قبضے میں ہماری جان ہے، جھولیاں اٹھا کے دعائیں کر رہے تھے کہ ان کڑیل جوانوں کو، ان دلیر سپوتوں کو، اے اللہ تعالیٰ، ایسی کامیابی عطا فرما کہ پھر دشمن دوبارہ پاکستان کی طرف رخ کرنے کا کبھی قیامت تک نہ سوچ سکے۔ اسلام آباد ءَ یوم تشکر ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 10 مئی ءَ پاکستان ءَ انچیں فتح رستگ کہ دژمن دوبارہ ردیں چماں چارگ ءِ جرات نہ کاں۔ آئی ءَ گوشتگ، آرمی چیف ءَ ارش ءِ ہال داتگ، موثر جوابی کاروائی ءَ چہ دژمن سیز فائر ءِ سرا لاچار کتگ۔ مراگش ءَ سلاہ بندیں فوج ءِ فلائی پاسٹ، ملی نغمہ ءُ شہداء۔ کمانڈر 12 کور لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان ءَ سروزیر بلوچستان کوئٹہ ءَ لیفٹیننٹ صفی اللہ شہید ءِ اہلکان ءَ گوں گند ءُ نند کتگ ءُ تعزیت ءِ درشانی کتگ۔ لیفٹیننٹ جنرل راحت نسیم ءَ گوشتگ کہ لیفٹیننٹ صفی اللہ شہید ءِ جرات ءُ بہادری ءَ زبردست خراج عقیدت پیش کناں۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، وطن محفوظ ایں، مادر وطن ءِ واستہ لیفٹیننٹ صفی اللہ شہید ءِ قربانی رائگاں نہ باں۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءَ گوشتگ، پاکستان ءُ بھارت ءِ نیام مسئلہ کشمیر اہم ءُ گیش ءُ گیوار کنگ لوٹی۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءَ درملکی میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، جنوبی ایشیا ءِ پائیدار امن ءِ واستہ مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری ہژدری ایں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ مسئلہ کشمیر ءَ کشمیری مہلوک ءِ واہشات ءِ ردا گیش ءُ گیوار کنگ لوٹی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، پاکستان ءُ بھارت ایٹمی جنگ ءِ نزیک ءَ بیتگ، ما وتی اہلکاراں چہ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءَ فون بہ کنیں، بیپاری ءِ گند ءُ نند بندات بہ کنیں۔ وتی بیان ءَ صدر ٹرمپ ءَ گوشتگ کہ تجارت ءَ دژمنی ہلاس کنگ ءُ امن قائم کنگ ءِ واستہ کارمرز کنگ ءَ ایں۔ نوں دوئیں فریق وش آں۔ ٹرمپ ءَ گوشتگ، پاکستان ءَ چہ باز عمدہ گپ تران برجاہ ایں۔ ما پاکستان نظر انداز کت نہ کنیں، پرچا کہ چاپ دوئیں دست ءَ گوں لگی۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ برجاہ داری۔ برطانیہ ءِ وزیر خارجہ ءَ وزارت داخلہ ءَ چہ گند ءُ نند کتگ۔ محسن نقوی ءَ برطانوی وزیر خارجہ وش اتک کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ سیادی، سیکورٹی تعاون ءُ ترقیاتی شراکت داری ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ وفاقی وزیر ءَ گوشتگ، برطانیہ ءَ گوں وتی سیادی ءَ گیش مھکم کنگ ءُ دو نیمگی تعاون ءِ واہشمند ایں۔ جیکب آباد ءَ لین ءِ بے جاریں بندش ءِ ہلاپ پی پی شہید بھٹو ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بیگ ءَ۔ زہرشانی درشان کنوکاں گوشگ اِنت کہ لین ءِ دراجیں بندش ءَ چہ بیپار تباہ اِنت، جبکہ لوگی صارفین جیڑہانی آماچ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ لین ءِ بے جاریں بندش ہلاس کنگ بہ بیت۔ سندھ ءِ ہار آماچیں دمگانی واستہ شرحالی، شیر داد درملکی ایجنسی ءِ نیمگ ءَ چہ رستگیں زر اثرمندیں دمگاں دیمروی واستہ کارمرز کنگ باں۔ اطالوی ایجنسی برائے ترقی و تعاون سندھ ءِ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی واستہ 40 لکھ یورو فراہم کناں۔ اعلامیہ ءِ ردا اے زر سندھ ءِ سیلاب ءَ چہ تباہی کہول ءِ واستہ کارمرز کنگ باں۔ I am F ءَ گوں نوکیں مالی سال ءِ بجٹ ءِ واستہ ٹیکس تجاویز ءِ سرا شور ءُ سلاہ برجاہیں۔ نوکیں بجٹ ءَ گاڑیانی ءُ آئی ءِ دمگی پرزہ جات ءِ سرا ٹیکس ءِ کمی تجویزے، باز پرزہ جات ءِ سرا 2% ایڈیشنل کسٹم ڈیوٹی ءَ صفر کنگ بیت، 4 ءَ بگر 7% ءِ سلیب ءَ ہم بتدریج کمی کنگ ءِ تجویزے۔ ایف بی آر بنشون ءِ ردا گاڑیانی سرا انوگیں 15 بگر 90% عائد ریگولیٹری ڈیوٹی ءَ سالانہ 20% کمی ءِ تجویزے۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ بمبگواری ءَ چہ گیش 250 فلسطینی شہید بوتگ۔ غزہ ءَ اسرائیل ءِ جارحیت ءِ رد برجاہیں۔ غزہ ءِ محکمہ جان سلامتی ءِ گوشگیں اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ غزہ ءِ جنگ بندی معاہدہ ءِ پد ارش ءَ چہ انگہ داں 3000 ءِ نزیک فلسطینی شہید، 8000 ءَ چہ گیش ٹپیاں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گرلز کیڈٹ کالج کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتہ، تعلیمی ادارہ پیسہ کمائینگ ءِ واستہ نیاں، گرانیں فیس گریب نودربرانی واستہ تعلیم ءِ دروازگ ءَ بند کناں، علم ءِ اصل معیار ہما وہد ءَ رسیت داں وہدے آ نادار داں سر بہ بیاں۔ گورنر ءَ کیڈٹ کالج ءِ تعلیمی ماحول، استاد ءِ جہد ءُ نظم ءُ ضبط ساڑتگ، گوشتگ، اے ادارہ بلوچستان ءِ معیاری تعلیم ءُ کردار سازی ءِ روشن مثالے۔ کہ جیسا آپ کو پتہ ہے کہ پچھلے کئی دہائیوں سے ہندوستان ایک تکبر اور ایروگنس میں رہا کہ اس کی جو ملٹری مائٹ ہے، اس کو کوئی چیلنج نہیں کر سکتا ہے۔ اور پاکستان کی ہمیشہ یہ خواہش رہی ہے کہ وہ پرامن رہے، امن پسند رہے، لیکن ساتھ ساتھ یہ خواہش بھی رہی ہے کہ جب اس پاک وطن پر کسی نے بھی میلی آنکھ سے دیکھنے کی کوشش کی تو اس آنکھ کو نکال دیا جائے گا۔ میں پاکستان کے سپہ سالار کو بلوچستان کے لوگوں کی طرف سے خراج تحسین پیش کرتا ہوں کہ جس فرمنس کے ساتھ، جس بہادری کے ساتھ انہوں نے اس جنگ کو پلان کیا، اس دفع کو پلان کیا، وہ یقیناً قابل تحسین ہے اور بلوچستان کے لوگ، بلکہ پاکستان کے لوگ رہتی تاریخ تک آپ کے اس کردار کو سراہتے رہیں گے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتہ، پاکستانی فوج ملک ءِ دفاع ءِ واستہ ہرچ وہد ءَ تیار ایں۔ بلوچستان ءِ مہلوک ءِ نیمگ ءَ پاکستان فوج ءِ سروکاں سہریں سلام پیش کناں۔ حکمت عملی ءُ بہادری ءَ گوں پاکستان فوج ءَ دژمن پروش داتہ۔ کوئٹہ ایونیو علی نواز سنجرانی ءَ تیرگواری کنان ءَ وتی لوگی کشتگ۔ لوگی نماز وانگ ءَ بوتگ کہ لوگ واجہ ءَ توار جتگ۔ نماز ءِ وانگ ءِ سبب ءَ دیری بوتگ، چریشی ءَ واجہ ءَ وتی لوگی تیر جتگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ برطانوی وزیر خارجہ ڈیوڈ لیمی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ جنگ بندی برقرار ایر کنگ ءِ واستہ پاکستان ءِ پختہ عزم ءِ اعادہ کتگ۔ پاکستان ءَ بھارت ءِ بے بنیں الزامات ءُ بلا اشتعالی ءِ سرا تحمل ءُ صبر ءَ چہ کار زرتگ۔